مراد ذکی اللہ حاصل ثقلین جانب فرمائشیں یلمکان تو منا اوستما کانیے یلمکان تو منا اوستما کانیے منتئی شے مرید تو منی آنیے منتئی شے مرید تو منی آنیے یلمکان تو منا تو چیا زلپگوں برکا پیت کگاں تو چیا زلپگوں برکا پیت کگاں برکا پیت کگاں عید تیرت کگاں ماہ پیشانیے منتئی شے مرید تو منی آنیے یلمکان تو منا اوستما کانیے من گپورا تئی تو منی ماوے من گپورا تئی تو منی ماوے تو منی ماوے تئی کو جام کے ساتھ بیارا قربانیے منتئی شے مرید تو منی